الوغ كيفاش نصاوب الدواء ديال الكورونا غير من الدار ديالي فقط باستعمال واحد المركب اللي كنسميوه البنزان لاصقين فيه واحد جوج ديال لي فونكسيون اللي هما الكلور مع لا فونكسيون امين NH2. الوغ غادي نزيدو لهاد الكومبوزي un autre composé اللي كيتكون من جوج ديال لي فونكسيون une fonction ester une fonction alide. Voilà, نخلطوهم هكذا وهالماكله واجده ونشوفوا qu'est-ce qui va se passer entre les deux. Tout d'abord عندي وفقا لداكشي اللي قرينا في لاتوميستيك لازوت عنده ان دوبلي كنربطو عليه بواحد التيغي ملاش كيتكون هاد الدوبلي كيتكون من دو الكترون. عندنا ايضا l'oxygène est plus électronégatif يعني il va attirer les électrons vers lui يعني غتبان فيه une charge delta moins وهنا غتبان لنا une charge delta plus. دونك شنو غادي يوقع هنا؟ هاد الدوبلي هذا غادي يتحول une liaison donc il va attaquer ce carbone. Voilà. Et après شنو غيطرى لهاد لا liaison بي غادي تطلع فوق من l'oxygène et comme ça غادي نلقاو هاد الريزولتا. Donc l'azote va former une nouvelle liaison avec ce carbone, donc noté en rouge. Donc nous avons ici un carbone rouge. قلنا أن الدوبلي طلع فوق هاد لا ليزون بي طلعت فوق الأكسجين دونك كتبان لنا دلتا موا تبقى لنا هنا واحد الأش ونكملو الطريق ديالنا هنا هادشي اللي بقى. فوالا دونك كوم سا فونكسيون استر. Voilà, donc il y a la première étape, c'est une formation d'une nouvelle liaison entre l'azote et le carbone. Après, je n'aurai dit ce qu'on appelle une prototropie, sachant déjà que le N qui فقد donc فقد من هنا لهنا فقد un électron donc غادي تبان فيه une charge positive. Alors هنا عندنا هاد H2 غادي نحاولوا نفرقوهم فرق تسد باش يبان لنا البلان كيفاش داير. Une prototropie, c'est tout simplement l'azote il va récupérer son doublé, donc la liaison va être la foc N+, ou le moins il va attaquer ce hydrogène, et donc on a une fonction alcool. Voilà. Donc, ici comme ça, le chlore. Le N قلنا هادي غتحول ان دوبلي sur l'azote et après donc كتولي عندنا comme ça COH غتكون une nouvelle fonction OH comme ça. Voilà, donc, et après, شنو غادي يطرا؟ غادي يوقع لنا واحد لا ميزوميري، ça marche. Donc شنو غادي يوقع لنا في هاد لا ميزوميري؟ pardon, ما غاديش يوقع لنا une mésomérie, mais tout d'abord, nous allons éliminer, donc on va appliquer une réaction d'élimination, donc le doublet de l'azote va tomber ici et on aura l'élimination du groupement OH-. Donc OH va sortir sous forme de OH-. Donc je vais dire le التالي نلقاو Cl comme ça N doublet غادي تحول encore une fois une liaison pi et donc غتحول لنا هنا غتبقى لنا C double liaison H comme ça CO O éthyle. Et après شنو غادي يطرا؟ OH- بحال قلتي جرينا عليها من لا موليكول يعني إليمينا درنا لها ليليميناسيون دونك يبقى فيها الحال. دونك شنو غادي دير؟ غادي تحاول تجي تكابتي سو هيدروجين. ما نساوش ici une charge positive. Donc le OH- va attaquer le H pour que la liaison va tomber ici et voilà l'azote عاوتاني غادي يسترجع الدوبلي ديالو دونك غادي يولي neutre. Donc on va neutraliser l'azote
et donc شنو غادي نلقاو لازوت قلنا يعاود يسترجع الدوبلي ديالو دونك كتكون لينا ان اش CH, C, et nous allons former une double liaison ici. Voilà. Donc après, on C, O, plus H12O. Et après, qu'est-ce qui va se passer? Donc, شي حاجة اللي déjà كنا قريناها في les hydrocarbures aromatiques. Donc, ce doublé, il va attaquer ce centre, d'accord? Il va attaquer ce centre positif, donc centre électrophile. Donc, on a l'addition, la substitution électrophile aromatique. Donc, la liaison va être pas carbone-carbone, mais carbone-carbone, le cycle va être le carbone ou le carbone. Donc نشوفوا في النتيجة شنو غادي نلقاو. Voilà, donc formation d'une nouvelle liaison entre C. دونك بما ان هذا الكربون هذا اكتسب هو ديجا الشرع عطاه 4 دونك ما يمكنش يكون يزيد ل5 دونك لا ليزون ايسي غادي تطلع فوق من الاكسجين. Alors, شنو غادي نلقاو هنا ان اش ديجا عنده دوبلي سي هنا كاين عاوتاني واحد لا دوبل ليزون دونك نبينوها هكا كاين عاوتاني واحد سي فوالا و السي عاوتاني لاصق فيها لاصقه مع السي وديك السي فيها او كوم سا au moins ou لاصقه فيها ايضا واحد الاو ايثيل واحد الجروبمون ايتوكسي دونك هو هذا. دونك ابري شنو غادي يوقع؟ دونك nous allons éliminer ce groupement étoxy. Donc غادي تيليمينا sous forme de éthyle au moins. Pourquoi غادي تيليمينا؟ لان الاكسجين il va غادي يرجع للبلاصه ديالو الدوبلي ديال الاكسجين غيرجع لا بوزيسيون ديالو. Donc c'est O comme ça. Déjà عندي double liaison هنا عندنا N فيه doublé و H لاصقة مع هادي donc plus élimination de éthyle au moins. Et après, nous aurons encore une fois une prototropie. Et bien, c'est tout simplement, on va justifier la prototropie ou de la tautomérie par un effet mésomère. Donc, ici, le doublé va tomber ici sur cette liaison. Ça va déplacer là. Voilà, comme ça. On va dire qu'on a la mésomérie ici. Et donc, après, je vais dire comme ça, c'est L, N. تكون لينا une nouvelle liaison ici. Donc هنا تبان عندي une charge positive, هنا يبان عندي ال H. Voilà, donc la liaison غترجع ما بين هنا. Voilà, c'est l'oxygène غادي يعاود يرجع ليه الدوبلي ديالو. Donc غادي تزاد ليه un troisième doublé. Et voilà. Et après, donc je n'aurai pas le O- va attaquer le H. Pourquoi? Pour neutraliser l'azote. Et donc je n'aurai pas Cl. Donc غتولي لنا N غادي يسترجع عاوتاني الدوبلي. يعني لاحظتوا هاد الدوبلي ديال ان غاديين وحنا كنلعبوا به مره نحيدوه مره نردوه. سي لا شيمي اورغانيك. اي دونك غادي يبقى لنا هنا CO l'oxygène qui va former une nouvelle liaison avec l'hydrogène. Ça marche. Et après غادي ندير واحد لا رياكسيون اللي هي بسيطه
اللي ديجا كنا شفناها في الشابيتر ديال لي زالكول. ديجا كنت ديطايت لكم الميكانيزم ديالها، هي بي او سي ال 3. دونك هاد لا رياكسيون معروفه شنو كدير، كتاليميني لو غروبمون او اش وكترومبلاسيه باش بالسي ال. اي دونك تلقى شي حاجه اللي دايره بحال هكا Cl. Donc nous allons remplacer le OH par Cl. Déjà on a doublé. Et voilà. Et après, il y a une dernière étape. On va le composé. C'est tout simplement on va un composé NH2. Comme ça. واحد solvant اللي هو un amine tertiaire. Donc l'azote لاصقين فيه 3 ديال les éthyles. Et après, donc qu'est-ce que je remarque ici? Je remarque que l'azote ici possède un doublet libre qui a une propriété nucléophile. Donc il va attaquer ce centre ici, ce carbone, car il est chargé positivement. Celui-là il est chargé négativement. Donc on a la substitution nucléophile aromatique. Donc les programmes qui قراوها mais الطلبه ديال فرنسا كيقراو هاد لا سبستيتيسيون نيكليوفيل اروماتيك باسكو ديجا كنت خدام مع شي طلبه في لا فرنسا وهما اللي قالوا هما اللي ديجا شفتها في البروغرام ديالهم. اي دونك شنو تو سامبلومون غادي نحيدو السائل وغنرومبلاسيوه بهاد لا موليكول وغادي نلقاو النتيجه النهائيه اللي هي المفاجاه ديالنا. دونك غادي تكتشفوا معايا النتيجه النهائيه وشنو العلاقه ديالها بكورونا. دونك بويسكو إليمينا CL-، بحال قلتو مرضاش يخرج وخصو يخرج معاه شي حاجه. شنو هي هاد الحاجه اللي غادي يخرج معاه؟ هي l'hydrogène, c'est-à-dire qu'il va sortir sous forme de HCl. Donc l'azote va neutraliser sa charge et voilà notre composé ou bien notre produit final. الناس اللي كيقول لك الشيمي ما عندها حتى شي علاقه بالدويات و اتسيتيرا، شي ناس ما عرفتش منين كيخرجوا. كنت درت واحد البوست وبدا قال لك كيقول لك لا واه سيدي لا بيوشيمي لا واه وي بيان سور ما نقدروش نكرو الدور ديال لا بيوشيمي ديال لا بيولوجي لا ميكروبيولوجي اتسيتيرا بزاف ديال الحوايج، ولكن ايضا ما نقدروش نكرو الدور ديال لا شيمي اورغانيك. دونك الشيمي اورغانيك هي اللي غادي تعطينا استراتيجي دو سانتيز ديال لو ميديكامون. دونك اي واحد بعقلو راه ما غاديش ينكر ليا الدور ديال الشيمي اورغانيك في الصناعه ديال الادويه. اي دونك نرجعوا للكومبوزي فينال ديالنا اللي هو هذا كوم سا ان غادي يكون لا اون نوفيل ليزون. كيبقى لي هنا واحد الاش كوم سا اي فوالا كوم سا كنكونوا درنا لا سانتيز. باردون ايسي جي اوبليي لو كلور، sinon il نسينا لو كلور راه شي ما درناه. دونك ان اي كوم سا هذا هو لو كومبوزي ديالنا اللي تقترح كعلاج لمرض كورونا تريتمون. كيكون من بين الدويات اللي كيداويو من مرض كورونا، ولكن مازال ما تمش التاكيد ديالو. ونسطر على هذه النقطه هذه اللي هو اكيد تكونوا سمعتوه دار ضجه في الاعلام، سي لو كلوروكوين. سي لو كلوروكوين داكوغ. وكم سا كنكونوا درنا السانتيز ديال الكلوروكوين ماشي كيعني انه راه دواء ديال كورونا، مازال ما تاكدش فعليا. خص ضروري واحد الوقت باش نديروا الدراسه الاحصائيه ونشوفوا شحال ديال الناس اللي فريمون براو بهذا التريتمون، ونشوفوا ايضا واش ما عندوش اعراض جانبيه. دونك كنتمنى تكونوا استفدتوا من هذا لا فيديو، اقتنعتوا شنو هما الافاق ديال لا شيمي وشنو هو الدور ديالها وكيفاش الشيميست كيما لانجينيور ولا لاركيتكت متخصص في الهندسه المعماريه كيصاوب البلون ديال الدار في الورقه، وراه الشيميست اورغانيسيان كيصاوب لنا لو بلون ديال السانتيز ديال لا موليكول في ورقه، وكل شيء خاضع لي ديمونستراسيون دي لوا او دي برينسيپ اللي هما مشهورين اون شيمي اورغانيك. هادشي اللي كاين، و الا كان شي سؤال خليوه في كومونتير.